ولو أرادوا الخروج لأعدوا له عدة ولكن كره الله بعاثهم فثبطهم وقيل اقعدوا مع القاعدين۔ و اگاں آیاں درآیگ دلا ببتیں، گڑا الما پہ آئیا تیاری اش کت، پہکیں تیاری یے۔ بلے دوست نہ بیت اللہ ءَ آیانی چست بیگ، پمشا آئی داشتاں و گوشگ بیت کہ بنند ات گوں نندوکاں۔ بزاں اگاں اے منافقاں پہ دل و صدق اللہ ءِ سرا و آخرت ءِ روچ سرا ایمان ببتیں، گڑا الما آیاں جہاد ءِ تہا بہر زرت۔ جہاد ءِ تہا آیانی بہر نزیرگ ءِ معنی ہمش انت کہ پہ دل و صدق آیاں اللہ ءِ سرا و آخرت ءِ روچ سرا ایمان نیست۔ چوکہ اللہ پاک ءَ زانتگ ءَ کہ اگاں منافق مسلمانانی ہمبراہ بباں، گڑا فائدہ ءِ جاگہ ءَ آیاں تاوان نقصان بار کننت۔ پمشا اللہ ءَ آیاں مسلمانانی ہمبراہی ءَ جہاد ءَ روگ ءِ توفیق نہ دات، داں مسلمان چہ تاوان ءَ برکنت، ببچنت۔